ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد نظر ڏينداسين وقت جي هيڊلائنز تي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ ڪورونا ٽاسڪ فورس جو اجلاس سومر کان شاپنگ مالز ۽ مارڪيٽس صبح ڇهين وڳي کان شام ڇهين وڳي تائين کليل رهندا، ڪرياني جا دڪان، بيڪريون ۽ ميڊيڪل اسٽورز کليل رهندا، درگاهون، ريسٽورنٽس ۾ انڊور ۽ آئوٽ ڊور سومر کان بند، سومر کان تعليمي ادارا بند ڪرڻ جو فيصلو. امتحان پنهنجي شيڊيول موجب ٿيندا، سرڪاري ۽ خانگي سيڪٽرز ۾ 50% اسٽاف حاضر ٿيندو، جمعي آچر تي مڪمل لاڪ ڊائون هوندو، وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته ڪورونا جي صورتحال انتهائي ڳڻتي جوڳي آهي، هڪ هفتي اندر ويڪسين نه لڳرائيندڙ جي موبائل سم بلاڪ ڪرڻ جي سفارش ڪئي ويندي ۽ جيڪي سرڪاري ملازم ويڪسين نه لڳرائيندا انهن جي پگهار روڪي ويندي. ملڪ ۾ ڪورونا وائرس وگهي وڌيڪ 11 ڄڻا حياتيون وڃائي ويٺا، اين سي او سي موجب وائرس وگهي فوتن جو انگ 22,939 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 425 نوان ڪيس ظاهر، متاثرن جو انگ وڌي 10 لک 34 هزار تائين پهتو، هاڪاري شرح 5.65% رهي. حيدرآباد ۾ بجلي جو ٽرانسفارمر ڦاٽڻ سبب فوتن جو انگ وڌي 7 ٿي ويو. لطيف آباد نمبر 8 ۾ بجلي جو ٽرانسفارمر ڦاٽڻ سبب شجاعت، وقاص، تابش، نعمان ۽ سجاد سميت 7 ڄڻا فوت ۽ 15 ڄڻا زخمي ٿي پيا. زخمين جو ڪراچي جي اسپتال ۾ علاج هلندڙ سرڪار جي فرياد تي ٽرانسفارمر ڦاٽڻ واري واقعي جو ڪيس داخل، وڏي وزير سيد مراد علي شاهه جي نوٽيس کانپوء حيسڪو چيف ريحان حامد معاملي جي جاچ لاء ڪميٽي جوڙي ڇڏي، جاچ ڪميٽي 24 ڪلاڪن اندر رپورٽ حيسڪو چيف وٽ پيش ڪندي. ڪراچي ۾ مون سون برساتن جو ٻيو اسپيل ڪمزور ٿي ويو، شهر جي موسم گرم ۽ جهڙالي رهڻ جو امڪان، موسميات کاتي موجب سامونڊي هوائون بحال ٿي ويون، شام جو هلڪي برسات جو امڪان آهي، سڀاڻي ۽ 25 جولاء تي ڪراچي ۾ برسات جو امڪان ظاهر ڪيو ويو هو. مون سون جو ٻيو اسپيل سنڌ جي ٻين علائقن ۾ داخل ٿيندو، P D M A Sindh امڪاني برساتن کي نظر ۾ رکندي وارننگ جاري ڪري ڇڏي، ايندڙ 24 ڪلاڪن دوران ٿرپارڪر، ميرپورخاص، سکر ۽ لاڙڪاڻي ۾ گجگوڙ سان برسات جو امڪان. سنڌ سميت سڄي ملڪ ۾ عيدالاضحيٰ جو آخري ڏهاڙو، سنت ابراهيمي تحت جانورن جي قرباني جو سلسلو جاري. مختلف شهرن ۾ جانورن جي اوج روڊن، رستن ۽ گهٽين ۾ پيل. عيد جي موقعي تي مٽن مائٽن سان ملاقاتن ۽ قرباني جي گوشت مان مزيدار کاڌا ٺاهڻ جو سلسلو به هلندڙ. واندي ويجهو معصوم نينگري مبينا گهٽا ڏئي قتل، ڳوٺ عبدالخالق راڄپر ۾ شادي جي تقريب دوران ڇهن سالن جي نينگري سنڌيا ڀيل گم ٿي وئي. ڳولا بعد صبح جو نينگري جو لاش ڪمند جي فصل مان هٿ آيو، نينگري جي وارثن جو چوڻ آهي ته کين شڪ آهي ته نينگري کي تشدد ڪري قتل ڪيو ويو آهي. مورو ڀرسان ڪراچي اسٽاپ وٽ سالي ۽ ڀيڻوي ۾ گهرو تڪرار تان زخمي ٿيل واٽهڙو فوت ٿي ويو. جهيڙي دوران گولي لڳڻ سبب مدد علي جويو زخمن جا سور نه سهندي دم ڏئي ڇڏيو. فوتي نوجوان جي وارثن الزام مڙهيو آهي ته ڪورائي برادري جي ماڻهن فائرنگ ڪري سندن مدد علي کي قتل ڪيو آهي. ميرپور ماٿيلي ويجهو مڙس هٿان زال قتل، ڳوٺ فيض محمد لنڊ ۾ 21 سالن جي عورت مائي سگهڙ کي سندس مڙس صدام لنڊ گوليون هڻي قتل ڪري ڇڏيو. مقتولا جي امڙ الزام مڙهيندي چيو آهي ته ڌيء پاران مڙس کي ٻي شادي جي اجازت نه ڏيڻ تي مڙس ۽ ڏيرن قتل ڪيو آهي، پوليس مقتولا جي مڙس ۽ ٻن ڏيرن کي گرفتار ڪري ورتو. ٽنڊو مير علي ويجهو 35 سالن جي عورت صورت زادي قتل. مقتولا عورت جي امڙ الزام هڻيندي چيو آهي ته سندس ڌيء مڙس کان طلاق وٺڻ پئي چاهيو. جوابدار مڙس طالب حسين ڀائرن ۽ سوٽن سان گڏجي گهر ۾ گهڙي گوليون هڻي ڌيء کي بيدردي سان قتل ڪيو آهي. ڳيريلي ڀرسان ڳوٺ بکر ڪارڙا ۾ ڪارنهن الزام هيٺ ڀاء هٿان ڀيڻ قتل، جوابدار پنهل ابڙو فرزانه کي گوليون هڻي قتل ڪيو. گهوٽڪي ڀرسان ڳوٺ جهانپور شريف وٽ قاضي واهه ۾ ٽي نينگر ٻڏي ويا، ٻن نينگرن ريحان مڱڻهار ۽ نعيم مڱڻهار کي بچايو ويو، ذيشان جي لاش جي ڳولها جاري، کڏڙو لڳ جمڙائو ڪئنال ۾ ٻڏي ويل نوجوان جو لاش هٿ اچي ويو، نوجوان ساجن مڱڻهار ۾ لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. ٺٽي ڀرسان گجي واري علائقي ۾ ڪراچي کي پاڻي سپلاء ڪندڙ ڪي ڊي اي واهه ۾ نوجوان ٻڏي فوت ٿي ويو، ڪراچي واسي عبدالله پٺاڻ دوستن سان گڏ تفريح لاء آيو هو، سندس لاش جي ڳولها جاري. سنڌ جي مختلف علائقن ۾ ڌار ڌار روڊ حادثن ۾ ٽي ڄڻا فوت ۽ پنج ڄڻا زخمي، ميرپورخاص ويجهو عمرڪوٽ روڊ تي ڪار ۽ چنگچي رڪشا ۾ ٽڪر، نوجوان ايوب نوهڙو فوت، هڪ عورت زخمي، شڪارپور ڀرسان جاڳڻ پوليس چوڪي وٽ ٻن موٽرسائيڪلن ۾ ٽڪر، مرزا بند واسي نوجوان احمد شر فوت ٿي ويو، ڀرياسٽي ويجهو ڳوٺ جيئندو کيريو ۾ ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ آصف شيخ، مجاهد بلاول شيخ ۽ سندس گهرواري زخمي ٿي پيا، اسپتال منتقل، ڪراچي ۾ روڊ حادثي ۾ زخمي ٿيل سنڌڙي جي علائقي سامارو شاخ واسي نوجوان سميع الله شر زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو. مريد چاڪ ويجهو ڳوٺ نٿو مزاري جو نوجوان هٿياربندن هٿان اغوا، عرفان مزاري رات جي وقت ڪمن جي فصل کي پاڻي ڏيڻ لاء ويو ته واپس نه موٽيو، وارثن موجب چار هٿياربند نوجوان اغوا ڪري ڪچي طرف کڻي ويا. ڪراچي جي بلاول ڪالوني ۾ چپس کپائيندڙ شڪارپور واسي نوجوان مبينا طور گم، نوجوان گدا حسين شاهه جو ٻن ڏينهن کان پتو نه پئجي سگهيو، وارثن پاران اغوا جو شڪ، وارثن خدشو ظاهر ڪندي چيو آهي ته نوجوان کي قتل ڪيو ويندو، آء جي سنڌ نوٽيس وٺي. سنڌ جي مختلف علائقن ۾ رستي جي لنگهن تان جهيڙا، 10 ڄڻا زخمي، مبارڪپور ويجهو ڳوٺ فيض محمد بروهي ۾ بنگلاڻي ۽ بروهي برادري ۾ جهيڙي دوران ست ڄڻا زخمي، شهدادپور ويجهو ڀنڀرا ۽ مگسي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران گوليون لڳڻ سبب ٽي ڄڻا زخمي.